درود و درآباد شرپنده چارو گوشدارو که منای ساخت نموش الان دو جاگه نشته و شدرا سلامت باتت امروز بهارم باتت گموگرتی مگین داده شرپنده ما گوستگی روچا گپایته ملا فاضل شاعری تها گندان کی گونا کشی بزا بصری پیکر سازی مائی سرحالہ دیما برے بلکہ شو میں چینل سبسکرائب نہ کرتا تیشیا علامہ سبسکرائب بکنے ویشیا گوتی دوستو سنگتا شنگو تالا مرسی ما پدا کستے ہمیں سرحالہ دیما برے گوناب کشی وارو تو گوناب کشی کستے زیبایشتی درشان جوان ترین کستے ہاں شکل و دوشو وہ شعر ساچے کے وعدہ بدھ گند کے شاعر کستے مول و مراد یک انسان یہ بالا دو گوناب کو دلکشی پیشدہ رکھا بھلے واردات اس نے کسنے درشانی اشی ہے لازمی بار وہ پدرائش دے درشانے کسنے دو تارا یک کی کسنے ایرموشیں پدرائش ایرموشیں مظہر موشنلیس manifestation motionless manifestation o sor yakke okshan sorpuri padraish bizam movemental manifestation semi kesne e kesne irmushi padraishta intaha cheez kesne yak jaga ha kesne ushtu ko irmush wadi ke sorpuri padraishta intaha چیزاں نام دیستوت کرنے کہ چیز ارکت و سورو پورے تھا اگا ایک مردم یہ زیبایشتی گونا پہ وانا یا گندگا پر آئیے چوشے تاثری دیما نئے تا رما گوشت کرنے کہ نحاصر ہے وقت یہ کہ انسان یہ کس نے گونا ریدو بند ہے تا آئیے دلکشیے بیان تہا ساچشتکارے اندرین ذات استین جفزگ تحاوار بھی تو ملا فاضل گوناب کشید روشما استین چیزا انچو گی شیری وشے وانوک عمودہ کے استین ساجوین تیا گون پتہ دومی گپ پشیں اگر میں بچار ہے ملا فاضل کے استین گوناب کشیہ ہوں گو سادگی لفظہ نکد کہ ما بوشن کہ ہو سادگی لفظہ بیان زانشتان کاربوجن کسنے کارمرستے بیان علمے کسنے پولزا کارمرستے شعرہ کسنے شبین سیمسرم بار تو سر از کل چارے رہتا یا استیارہ رہتا وہ ملا فاضل وڑی شاعرانی درور سر ہم نے کمال کو تک ملا فاضلہ کسنے خوشی درور سک بازت کے مہانہ داد کو کرن کہ ادھا کسنے ملا فاضل وتی شاعریت چون کستے علم بزم بیرک پا جنبران او کسد گوارن کاروا پا اور چارا کستے چون وتی شعر تہا آئیے کستے کارمرس او پدا وتی دوستے کستے گندگے گنداکی گوناب کشیہ چون کنگائیں وہ سرجمے ندارہ کا اگر میں شعرہ بچارے وانو کے دیما ما ندارہ کستے قدر بھی وہ پدا مولا فاضل ایہم پیشداری کہ آئیے ہمراہ کے اوکیں انچوش مطلب آئیے ہوتی شہرت ہوگا کستے جائے ادھا گوش داری موسمی ترہورا حلم چوہیما زدی آگسد گوارے کہربا شنزان دردی آگسد گوارے کہربا شنزان دردی پر تماشائی ربتگاں سیلان ندی من چراغ جاڑی شانتگن گل بیتا چراغ جاڑیں شانتگند گل بیتا ودی ماں تو باتی ہی گونتند کس بے چار صدی ماں تو باتی ہی گونتند کس بے چار صدی یک دمی ساسا کرتگو واگشتاں پدی یک دمی ساسا کرتگو واگشتاں پدی نو بچار یہ شہر تھا موسم اورو ساچانی شاعر پا سیلو ندارگی ڈننا در کے نگاہ شانکیت وہ گندیت ہما ایت کے دوست کری روا بلے تہنانے یک نیمگی آئیے ہوتی دوستیں
دزگوار کسنے گونن دومی نیمگا کسنے یوتی چلو پکار و عظمت کار کسنے مولد کسنے گونن یہ شہر تہائی کسنے ظاہر وشوالے بشک مولا فاضل شاعریہ گیشتر سرپوری یا متحرک گونا مارا گندگا وشے امی دمانا چمانی دیما ہیدا ہودا کسنے ربگان امی ندارگتا ہے جس کسنے قدرت ظاہر اگر ماوتی کرگور زبانہ بچارے فارسی شاعری تھا گوناب کشی امی جوانی مارا کسنے سادی ہو کسنے حافظ کر رہا ہوں کسنے جوانی وڑیا گندگا چریشی امی پدر بھی مائی پہمت کرے یا اٹکل جد کرے کہ فاضل اما زمانہ گا ہوں چاہ ہوتی کشو کر رہے زبانہ نہیں اما کے شاعر ہوتا یعنی شاعری ہوتا شاعری یہ تھا زیبائی آرو کی چیزانی باروا مولا فاضل کسنے سرپد و آشنا سادی شیرازی ہے کسنے شیرہ ہوں گنداں کی گناب کشیے نگاہاں دلگوش کنے کہ بربود دلم در چمنی سرو روانی بربود دلم در چمنی سرو روانی زرین کمری سیم بری موہ میانی خورشید و شیب ماہ رخی زہرہ جبینی یاقوت لبی سنگ دلی تنگ دیانی ایسی نفسی خضر رئی یوسف ہادی جب مرتبہی تاج وری شاہ نشانی شنگی شکرینی چو شکر در دل خلقی شوخی نمکینی چو نمک شور جہانی جادو فکنی اشواگری فتنہ پرستی حسیب دلی رنج تنی آفت جانی بیداد گری کج کلہی اربدہ جوئی لشکر شکنی تیر قدمی سب کمانی در چشم ام المحجزہ حاب حیاتی در باب سخن ناد رہے سحر بیانی بی زلف و رخ و لال لب و شد سادی آئی و سرش کی و غباری و دخانی یہ کس نے سادی شہرے بلے آگا مانی شیئے گال توار آوڑا ادا کتنا تو میں پہلی لوٹا کہ من فارسی نظام نو میں کہا مولا فاضل ہے کس نے شہر نہیں مگا سیوشید فاضل گردنا بندیت حالہیم بکان مسرا ساحل کن سر ہستین کان جوڑ کن بسک محلبی مجگا ہم پما ماری بھتکگی حجگا جن تشوتی سیاہ ٹکمیں گجگا لال حودے من زافران سوچید شکلیں گنایت گن روحا سوچید شکلیں گنایت گن روحا اس کو کریں کہ مولا فاضل اگر ماں کستے بلہ کریں دیگے زبانہ نہیں شاعرہ مولا فاضل رائی ہوتا یا کہ یہ شعر ہے مولا فاضل نشتک کمامیان منگوات گری نقشے نشتک کمامیان منگوات گری نقشے قدہیں چمو پونز قلم کشے صرف گوات گرا یہ نندگے ندارہ کا چون کس نے ظاہر کرنا ہے یہ بالاد ہو یہ زیبائی ہے قدر کرنے شہر یہ شہر بندی کہ لال گروہ کی ماں کل رہے تو لال گروہ کی ماں کل رہے تو یا بیا بزیر دروتان و بیبر پیغام لیں اودا کے آؤ گے تارن این محلیں اودا کے آؤ گے تو تارن این محلیں برزہ برخیز کن شائی بازاری حاملیں پر کہیب نشتگ اتلی سنگین ماولے شر سرو پی ہے بھی سمبرو اور چاملے چون مطلب قاصدہ ہوتی ہے یہ نشانیاں کس چون دے گئے اور آدھی گئے یا کہ بوہم اللہ مقدہی ذرے میں تگن بوہم اللہ مقدہی ذرے میں تگن باڑوی گجگیم بکی گو نوکاب ششتگن باڑہی گجگیم بکی گو نوکاب ششتگن تو سنج گونابی پصفت ظلم پیشت یہ فاضل ہے ان طرح اسی کے دوست بنا بند کے چھو رگامی
شنگی تگن دوست ونا بند کے چو رگامی شنگی تگن گو گرو کانی برسر و حالا کی تگن کمال مطلب ایوڑے اگر ماوتی حاتی شاہرہ بوانے بچارے تا شاہ کمال کو مولا فاضل اگر شاعریہ بچارے یہ شاعریہ ایدگی ازمی کتکاری و ازمکاریہ ہوار گناب کشی حزم مولا فاضل شاعریہ تحت نہ ہے وحمک مزنے شاعرانی گورا ازم شہار کسی سک مزنے آنی ساچش تا کسی بنگا تکنیک کوئی ایدگی شعری رہبن جتا نو کو بازن کمو بلوچی کسی نہیں مادی شاعریہ رنگی ازمی کتکاری ہو ازمکاری کسی مولا فاضل پہ میں شاعر ساچش بے کے ساز ماں کسی دستخط کرنے مولا فاضل شاعریہ تھا وہ دیکھنا سید آشمیہ کس نے پٹپولی کتاب شالا چکارے 22 کس نے شعر شما شاید صاحب کے شعران نمبر تاقدیم 145 سرا کس نے بھی شعرہ شما دستخط کرنے اسے سرحال توپان شعر اسے علمی ابوانے تی شعرہ ہاں کوئی شعر تہا شما بچارے کہ مولا فاضلہ شعر تہا اما توپانے اما آرے کس نے گندان کی گناب کشی یا بصری کس نے پیکر سازی چون ہوتا اما ندارگانا کس نے چون کس نے کارمرس ہوتا توپانے مزنی یہ زور محلوق کے تچتاں کے نمی محلوق کی تچگائیں گوسپند و دلوتانی واو زاریں زید و حاب بندہ کس نے حاب کس نے سرد کا وہ یک کناگا کس نے زید و حاب بند کس نے گار و بیگوا بوگا ہما ندارک کے آپا میتک گونن لوگ کاپر جلو گالی ہر مردم ہر ہوم ٹھک کو جن سے کس نے گندان کی گونا پشی مولا فاضل شاعری تھا چدو پیسر جوان ایوڑا کس نے جوان یا ہمارا باس کم کس نے منشا ایوڑا کس نے گندان کی گونا پشی مولا فاضلہ کو تھا ہمارا آ دورے مولا فاضل دورے بلوچ شاعران تھا ایوڑا کس نے گندان رندہ پتہ بازی مردمیں کس نے کوشش کرتا یہ رشتہ ہوتا آرے سرحالہ بنگا پہ سرہ یہ شعر تھا مولا فاضلہ یہ توپانے کس نے سال و سن کس نے چھو گشین تگن یا ما سال و سن ہم کس نے گشین تگن کہ چارت و چارشم بیت ماہا ربیع الحولہ چارت و چارشم بیت ماہا ربیع الحولہ و اجرت 1220 نوحت صاحب جمبراں زورے کتک چال لک و خراب یہ کس نے شعر ماہ و سال کس نے بزا توپان سال 1229 ہجرین وہ اشی آگا ماغوں عیسوی کس نے سالہ ہمدب بکنے تب بزا یہ کس نے توپان 24 فروری 1804 عیسویہ کس نے مولا فاضل شعرہ کس نے دلگوش کریں کل لوٹا شالا چکارے گندان کی گوناب کشی کمالا بچارت ماں سرجمی شعر و بند کو دکھنا کہ شعر مزن ہے ماں جوت کرنا کہ لاتی کس نے بند شوئے دیماغ کس نے وانا پدر بکنا کہ مولا فاضلہ چون کس نے کارمرس چارت و چارشم بیت ماہا ربیع الحولہ اجرتا 1220 نوحت صاحب دلان اجرتا 1220 نوحت صاحب دلان جمبراں زوری کتک چال لک خرابیں عاملہ جمبراں زوری کتک چال لک خرابیں عاملہ و سرسری چیرت نگورتاں گون نگی گی معاملہ جمبرے اورے ہما ندارگا کس نے چھوٹیش گوارگی ہاپستگن گوارگی آپستگن استین گندرکو کی شلان در فلک نیم سما رہدا حیبت گرند مطلب گھرو گرندہ گام کس نے آسمان دیما چھو کس نے ظاہر نو بنو ذرہ بذرہ زر زمین پرچن
کردگار قدرتاں کروبیاں کردگار قدرتاں کروبیاں ارچند کتگ کل قدیم طوفان لسانی مہتراں پسند کتگ اور ناگمانا ادھر بچار مطلب شاہپورا چون ظاہر کر ناگمانا ارگورا شاہپور گیا بھی پشتگن من لداں جنگل تہا ما رستراں سادرا من لداں سالوس و اشکال و پلنگش کشتگن گریشگانی اشدی آئش چند دیاراں کشتگن مار کستے بلا بلائیں کستے گریشگانی اچھوں کستے آرا کستے تاشینا کتنے بننا و چھپ و راست مردانی سلوات و منادی رستگت کاروائی ہی آر ہیں طوفان ہیں آر کسے میتگا ملان ہیں چی برگا ہے آر تحت بالشتاں پری پیکر چا واباں جستگن پانور کسے چا واباں کسے پری پیکر واباں جاسے رتگن پتہ چون سردراہ و پاد شپادہ دیم پکوں آر رتگن ندار گا بچر چون کسے فاضل مرد کامداریں ناکام چھا حیال آگا ہاں زمان اگلون نفیرت دل بلولت آتریں ادھوانا کستے چچو پریشانی کستے عالمی کہ دل پریشان مردم بیچارا اچھا دیار پیچاں ملان جوار کو امام زریں ملگزار آپا نشتگ ملگزار آپا نشتگ شار و حبند میزریں مطلب اشتو کشاری و میزریں ڈگاری دروک کستے آپا گونا گلشنیں بازار و حالم کسر و ماڑی خیبریں بازار میتگ ماڑی کلات درست کستے آپا گونا شنی اواری چند دہاں ہورو ہزار نازیں کنیزت چاکریں دل ربا و چھم ہمارو دل رباہو چھم ہمارو کلی بانک درم گوریں یہ آرہ ہی ہم کسنے گونن تو برگا چچو دردناکیں کسنے ایک ندارگی کونٹو تلیو گلیمو کلی نالدان زیوریں گجرات بندیں لہیپو جلو گالی بھی گوریں قیمتی یہ کسنے شانے کے نام آگے قیمتی ہیں رشت لوہی تاسو تلی کشو کدہ ہاپ وریں آپ واری ایران کدہ ہرچی کسنے آپ آگے مردمانی کسنے ہمیتہ ہم ظاہر کریں گے چونی چونی مردم بتگا آپ آگونا باز مڑا دارو غنیو زر زوال نام آوریں کارسری جبتو غلام و رئیس و دہکان بز کریں ادرست کسنے آپ آگونا برگا کوپانا شانچی عبید باز تواندارو غنیو میر و قہدہ مہتریں فروکی مزنی مردم مالداری مردم الکا گولو سیاہ وہاں کے تارتابات کا الکا گولو لانگا ہو جادو گرو اور ساہریں یہ درست کس نے آپ آگونن تو برگ یہ شعر علمی ابوانے اور یہ شعر سرجمہ کس نے اب تھا تو یک بند دیں گو یہ شعر وانگا ہما ندارک ہما ساحت ہما امان ہما دردناکی ہما ویل ہما قصہ ہر چیز کس سے ملا فاضل شعر تھا دوستاں راجین سر حال میں شرک آسان کرنے کے جوہد کت پلے آز گب بود کا ملا فاضل شاعری اس طرح عید کے کس نے ہما شعری لوٹو چیزاں کے فاضلہ ہوتی شاعری تھا کارمرس کو تھا درور مرباز دست کپی تو معاشم بائدیں ہوتی عائدی شاعری بوانے اور یہ سرپت بو گے جہدہ بکنے و یہ تھا ہما کہ آسے چیز اسنا آنا بزانے کی شاعرائی چون کس نے کارمرس کو چون کمال گمانا دی شما اگر میں چینل سبسکرائب نہ کرتا انشاءاللہ وہاں سبسکرائب بکنے آؤ کے مراگشہ ہوتی کستر صاف خاموشہ نکل بھی دیئے آکھی ہوا History Maker Balochi